خبر شامل ڪيون ٿا قمبر مان خالد حسين چانڊيو جي رپورٽ موجب پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو طرفان لاڙڪاڻي جي هندو برادري کي ٽارگيٽ بڻائي قتل ۽ زخمي ڪرڻ واري عمل خلاف جناح باغ چوڪ کان احتجاجي ريلي ڪڍي پريس ڪلب اڳيان ڌرڻو هنيو ويو. مظاهرين شوڪت چانڊيو، طفيل سانگاهه، عرفان گوپانگ ۽ ٻين جو چوڻ هيو ته هڪ سازش تحت لاڙڪاڻي جي ديوان برادري جي ماڻهن کي ٽارگيٽ بڻايو پيو وڃي پر پوليس خاموش تماشائي بڻيل آهي. ڪجهه ڏينهن اڳ نئون ديرو جي دڪاندار کي قتل ڪيو ويو. لاڙڪاڻي جي ديوان برادري سان لاڳاپيل ٻن دڪاندارن رونق ڪمار ۽ سنجي ڪمار کي گوليون هڻي مرڻينگ ڪيو ويو. لاڙڪاڻي جي ديوان برادري سان لاڳاپيل ٻن دڪاندارن رونق ڪمار ۽ سنجي ڪمار کي گوليون هڻي مرڻينگ ڪيو ويو. اهڙي عمل جي سخت لفظن ۾ مذمت ڪريون ٿا. اسين ديوان برادري سان گڏ آهيون. هنن مطالبو ڪيو ته ملوث جوابدارن کي گرفتار ڪري ديوان برادري کي تحفظ ڏنو وڃي. For more news and updates keep watching BTV News First Ultra HD web channel.